چاروکاں، ندارگ چیڑا ما فائنلی سر بیتگیں وادی شہاب ءِ، باز مشہوریں پوائنٹ یے۔ نام چی جگر؟ وادی شہاب۔ تو یہ پوائنٹ جگہ؟ جگہ جانشود نا؟ ہاں، جانشود جگہ۔ پول چیریں، باز جوانیں پولے دا، مردمانی نوکی دری سا کو برزا کستیں دور کاں آپا چی ما شمارا پدا ندارگ کرائنے۔ أنا كمان بدخل عشان نشوف هذا المكان. المكان من قريب. خرب تبر. ادریس۔ خب۔ الحمد۔ نیست شي دات في تو مرچی عربی شاعری بوان۔ بحر مالح والدنيا مصالح۔ واہ۔ شو الودي۔ کستیں یہ جاگہ ندارگ کو، نی ما روگائیں دیم پہ سورہ۔ سورہ۔ کیپ؟ واجد۔ سر بیتگیں نی سورہ۔ برے، برے، قسم میرے تو راؤنڈ ہی۔ نہ، نہ، منا ترسی۔ برے، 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 برے۔ وحشنا هذا ريالي. كيف نحن نروح؟ أخوك في تيست؟ أخوك في مال شخصي. ها؟ شخصي، شخصي. 3 گھنٹہ تانا ما اتکگیں ہمے جاگہ چارگ واسطہ۔ ہاں ادریس؟ اور چون ہے، چی شے؟ اتکگیں بریں، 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 بریں۔ بلے وش ہے، ندارگ وش ہے نا؟ ما ادا نشتگیں نا، وش گا، وش۔ مش مار سیاحت دے گا یہ جاگہ۔ تو چہ تو پیسر مرچی تر پادا میں آورتے، مطلب تو یہ جاگہ چہ تو پیسر دیتا؟ اے نم نہیں تو فاچر کپتگا۔ فاچر کپتگا۔ استاد تو چڑتگے۔ ہاں، احسان ہم روکائیں سو۔ ادریس مارا گوشی کہ شما جٹ ہے، ہچ نہ دیتا۔ ہاں، ادریس۔ ہاں، ہم اس مارا دارتا۔ ہم برو روکائیں کے میٹا ہے، ذرا در نکنے شو بچار جاگا۔ راستہ سوٹ برا کے باہر دے دمگا۔ ہاں جان حبی۔ بارے گپ جان، کجا ئے تو؟ یہ راس الحد دا ونا روچ در کیتے دا چی۔ ہاں، اوکے۔ دریا پشت چی گوادر ہیں۔ جی السلام علیکم، گلیں چاروکاں، ندارگ چی وڑا؟ مرچی کستے ما نوکیں بلوگیا ساڑی ہیں۔ مرچی ما ادا اتکگیں اے نوکیں جاگے اسپاٹے۔ ما عمان ءَ چہ تو اے مطلب پیسرا اے جاہ وزٹ نہ کتا، مرچی باز دیر منی دلا بیتا اے جاہ وزٹ بکناں، بلے مرچی کستیں مستر فہد ءَ مارا آورتا۔ اے جاہ گوشاں بیلا۔ کاسل حسن جبرین جاگہ نام ہے۔ حسن جبرین جاگہ نام ہے۔ پشتا جو شمارا ما پیش داشتگا کسیں بیلا جبرین کیسل ءَ، نی ما اتکگیں بیلا پورتا، نی شمارا وزٹ کناں انڈرے نزدیکا کی۔ اے سی جتگی ما کر بی بی برانڈ ہو اے سی۔